اچھا ویورز، ڈے 3، لنچ ٹائم، آفٹر لنچ ٹائم، واک ٹائم۔ میں کوشش کرساں ڈیلیبریٹلی جانی بجھی تے میں جناب کہ تساں کی اے ولاگ تھوڑا جا دو زباناں چ بنا، مطلب انگلش وچ بھی ایکسپلین کراں کہ اساں کیڑی سچویشن چ گزری رہے ہیں، اپنی زباناں چ بھی۔ لہذا میں ایکسپلین کرساں، کوشش کرساں کہ دو زباناں چ سارے ویورز کی، دو پاسے کی پتہ لگے کہ اساں کیڑی سچویشن چ گزری رہے ہیں۔ تے جیڑی میں وی سو فار جیڑی اے جدوں نے آئے میں اساں ترے دیہاڑیاں وچ، no, since we've been here last 3 days, today is the third day. And the routine, I'll have to explain to you guys the routine of 24 hours. Okay, first of all, starting right from the beginning, breakfast. Breakfast timing is most of the time 7 and 8, between 7 and 8. Then after breakfast, you're allowed 5, 10 minutes to go out for a walk. And then go back to the room. And remember this, whenever you come out, there's one person watching you all the time. And you're only allowed around here where I'm walking right now, in this field. And after 5, 10 minutes, that's it, your time is over, you go back to your room. You go back to your room and then wait for your lunch time. Now we had lunch, lunch timing is between 12 and 2. So we had lunch like around about half past 12. After lunch, we came out for a walk now for 20 minutes. That's all you got. Most 20 minutes, no more than 20 minutes. Big walk, I should say. The maximum time you get, 20 minutes. And then person will be looking for us, and he's gonna say, he's sitting over there. You can see them three guys are sitting on that tree there. They're all securities. So after that, we go back in our room and we wait for a dinner time actually. After dinner time, we allowed another 5, 10 minutes to come out, quick break, a break type, and then that's it. You got tea, hot drinks, whatever, everything is inside the room, and you're not allowed to come out until, you know, whenever, like, basically, you can't come out, you're not allowed until, you know, next day in the morning. So this is 24 hours routine, yeah. And I forgot to mention something about the food routine. The food routine is they leave you a menu type list outside your door. So you need to pick it up every day. You need to fill that in. Like today, they left it for tomorrow's order. So we need to fill that in, all three parts, like breakfast, lunch, and dinner. We'll have to tick it, whatever the choices we got available, we'll have to fill that in. We'll have to leave that outside the door. One of the person picks it up and take it down to the reception and collect it for the tomorrow's order. But like today's order, is we placed the order yesterday, so we're having a whatever, you know, like starting from the breakfast, lunch and dinner. So this was 24 hours routine I've just mentioned to you guys. ہن بندے جڑے اپنے پاکستان تکنے ویوز سارے ہور کدرے ملکاں چ تکی رہے، سعودیہ چ تکی رہے، سارے کورنٹین نی صورت حال اے ہے جناب کہ اساں نا تریا دیہاڑا وے۔ ایوری ڈے نی روٹین تساں کی میں بانا وا۔ سویرے ناشتے تو شروع کرنے آں، سویرے 7 تو 8 نے درمیان ناشتہ دینے۔ ناشتہ تساں کی جناب، ناشتے تو بعد 5، 10 منٹ دینے، تساں کی باہر اچھنے نے، باہر پھری تھری تے تساں جناب پھر واپس لگے جاؤ، پھر تساں کی دیہاڑی نا کھانا دینے، 12 تو 2 نے درمیان ہونا وے، 1، 1:30 نے درمیان تک، تقریباً 2 گھنٹے۔ او کھانا کھائی، پھر تساں واک اپر آئی سکنے ہو۔ ایک بڑی واک ہے جیڑی 20 منٹ ٹائم دینے تساں کی دیہاڑی، جیڑی میں ہن ویڈیو بنائی رہیا، اے بگ واک ہے، مطلب 20 منٹاں نی، ہور کوئی نہیں دینے، ہور 5، 5، 10، 10 منٹاں نی۔ اس واک تو بعد پھر واپس جاساں اساں اندر کمرے نی، چاہ شاہ پیو، ٹی وی تکو۔ تے لکیلی اے ٹائم ہے جیڑا فٹ بال لگا ہوا ہے اتھے انگلینڈ وچ جناب، روز کوئی نہ کوئی، راتی وی پورٹیگل نا تے اس نا فرانس نا میچ سی، بڑا زبردست ٹائم گزری گیا جناب، بڑا زبردست سی۔ تے او اے روٹین تساں کی تاں بانے جناب، پھر مڑی تے آئی جانی ٹائم، آئی جانا وے ڈنر ٹائم۔ ڈنر ٹائم جناب 7 تو 9 نے درمیان تساں کی ڈنر ٹائم ہے۔ اچھا، اس تو بعد پھر سویرے تک کوئی باہر نہ جائی سکنے تساں، ٹھیک ہے؟ پھر اتھے ہی ہو، اندر ہی ہو جناب، سوری، اندر ہی ہو، ٹی وی اپر ہی تے بس چاہ اپر ہی گزارا کرو۔ اے تساں کی روٹین دسی ہے پوری 24 گھنٹیاں نی روٹین جناب، قیدیاں والی روٹین ہے، ٹھیک ہے؟ او جناں تک او بوٹے تلے کھلتا ہوئے، او اساں تاں ویٹ کری رہے جناب کہ اساں اپنی روٹین پوری کراں، 20 منٹ اساں واک کراں، تے پھر مڑی تے جناب کہ اساں کی او اندر کنی جائے۔ ہن پھر واپس ایک نکا جیا ٹرپ لان لگے ہاں کہ ٹائم اساں نا اجے رہنے 5، 10 منٹ۔ تے پھر میں تساں کی مینشن کیتا سی تے کہ میں کہ جی ہاں، روٹین جیڑی کھانے نی ہے، جیڑی کھانے نی اے ہے کہ جناب تساں کی روز او چھوڑی جانے نے، ایک پیج چھوڑی جانے نے، آؤٹ سائیڈ دا ڈور چھوڑی جانے نے، تساں کی او فل کرنا پینا وے۔ او واپس مڑی تے کہہ کھاساں یا ناشتے چ کہہ کھاساں، جیڑی چوائس ہونی ہے، اساں ظاہر ہے حلال کھانا لوڑنے آں، جو کچھ وی ہے، گوشت شوشت وی ہونا وے، پر اساں گوشت شوشت نہ ٹک کرنے۔ اساں صرف جیڑا سبزیاں تک بہوں حد ہوئے تے چکن کھائی کنے آں۔ اتھا جیڑا سٹاف، موسٹلی سیکیورٹی گارڈ نے اتھا جیڑے سارے او اپنے مسلمان۔ تاں انہاں بھائی وی اساں کی تساں کوشش کریا کرو گوشت نہ کھاؤ، تھوڑا جہا ڈاؤٹ فل ہے، شاید نہ حلال شل وے۔ سو لہذا اساں خالی بہوں حد ہوئے تے چکن کھائی کنے آں، نکا کوشش ہونی ہے کہ ویجیٹیبل شیبل تے سمپل چیزاں جیڑیاں۔ اے تساں کی روٹین دسی ہے جناب کہ کھانے نی۔ پھر جیڑا او شیٹ اساں کی روز، ہن اج 24 تاریخ ہے، اج شامی اساں کی فل کرنی پیسی 25 تاریخ نی، جیڑا کل جمعہ آئی رہیا ہے۔ تے لہذا جمعے اساں پر فل کرساں شیٹ ہفتے نی، جیڑا سیٹرڈے ہے۔ لہذا ایک دیہاڑے نی پہلے روز فل کرنی پینی ہے۔ اے روٹین ہے جناب۔ تو ٹوٹلی 24 گھنٹیاں چوں ادھا اک گھنٹہ تساں کی باہر اچھن دینے اس طرح فیلڈ وچ، باقی 3.5 گھنٹے امیجن کری سکنے ہو اندر ہی رہنا وے اساں، ٹھیک ہے۔ اے جناب کھانا وی ایوریج ہی ہے، بندہ ہن آکھے اتنا بریلینٹ وی نہیں، اتنا بریلینٹ وی نہیں تے اتنا ماڑا وی نہیں، پر اے ہے کہ شکر الحمدللہ گزارا ہونا۔ یہ پوری روٹین ماڑے مائنڈ وچ سی کہ اج واک اپر تساں کی میں پوری روٹین سمجھاساں ویورز کی کہ کہہ روٹین کہہ ہے، ٹھیک ہے۔ تے میں امید کرنا تو جناب کہ دو سائیڈ، دیس وی تے پردیس وی، پردیس والے تے اتھے ساڑے نال باہر تکسن، تے دیس والے کی وی سارا سمجھ لگی گیا ہوسی کہ کہہ روٹین ہے ساری، ٹھیک ہے۔ اور انشاءاللہ ملساں تساں کی ڈنر ٹائم وچ، ٹھیک ہے۔ او تکو جنے کھلتے ہوئے کوٹیاں لائی تے ڈیک رہے اپنے اپنے بندیاں کی، ٹھیک ہے۔ موسم تو بڑا سوہنا، پر قیدیاں کی کہہ لگا موسم نال جی۔ قید ہوئے بھائی جی۔ بہادر شاہ ظفر علیہ صاحب ہے، اے وقت بھی گزر جائے گا۔ ہاں جی، اے ویلا بھی ٹپی جاسی۔ تو اے تساں نی وجہ تو جڑے آئی رہے ہو نا، باقی جنے جڑے آئی رہے ہو، تساں نی وجہ تو اے سارا کچھ کیمرے چ قید کری رہے ہو۔ تساں وی تکو۔ ڈے 4، 25th of June 2021. After breakfast, just came out for a little walk. اتنا کوئی آئیڈیل نہیں موسم اج، کوئی لگنا ہی ہے کہ اج بارش ہوسی۔ پر چلو، میں تو خوش ہاں بارش ہویا۔ بارش اس وجہ تو جے باقیاں تو بھی جیلس نہ ہوئی سکنے، تساں بھی اندر پھسے ہوئے ہونے، اور سارا انگلینڈ اندر پھسیا ہوا ہے۔ بارش ہویا تو پھر ٹھیک ہے، پر جس لے سنی برائٹ ہونا وے، اس لے تھوڑا جہا جیلسی فیکٹر آئی جانا کہ باہر سارے موجاں کری رہے، تساں اندر پھسے ہوئے ہاں۔ تو ہن صحیح بات تساں کی، ٹو بی آنسٹ، اس فورتھ ڈے اساں بھی یوزڈ ٹو ہونے جانے، اتنا پینک کونا کرنے ہن۔ السلام علیکم ویورز، ڈے 4، 25th آف جون، ڈے فرائیڈے، لنچ ٹائم۔ ایک تو تساں کی دسنا ہے جناب کہ تے بگ باس آخو جڑا انڈیا چ ہے، تے بگ بردر جڑا انگلینڈ وچ ہونا چینل 4 اپر، سیم اسے طرح ہی ہے جناب۔ تے میسج تساں کی اے دینا سی، جڑے بندے اگر دعا کرنے اللہ کرے ختم ہوئی جائے، کہ کورنٹین سسٹم ہی ختم ہوئی جائے، پر اگر نہ وی ہویا تے جڑے بندے جوائن کرسن اساں کی بعد وچ، انہاں دا جناب اے میسج ہے کہ اپنے تے ٹی شرٹاں 8، 10 بائی انو، روز ایک لائی کنو یا دو دیہاڑے چلی جانی ہے۔ ٹی شرٹاں اپنے تے لازمی آنو جناب، 8، 10 بائی آنے، ٹھیک ہے۔ تے نال اپنے تے کوئی سلونیاں شلونیاں وی پاکستان نیاں جیڑیاں نے جناب، نمکو ٹائپ، اے دو چار پیکٹ ہونے چاہیے تساں کی سنیک نے طور پر یہ ہوئی جان، ٹھیک ہے جی۔ ہن تساں کی میں ویو کراساں، دو پوائنٹ کیمرے نے تکی کنو سارا کور کیتا ہوا نے انہاں۔ اے تکو ایک پوائنٹ کیمرے نا، اے میں تساں کی دسنا، ایک اے دا، ایک او اپر ہے کیمرے نا پوائنٹ، میں تساں کی او وی دساں جناب تھوڑی دیر وچ۔ اے تکی کنو ماڑے سرے اپر، اے تکی کنو کیمرے کور ہوئی رہے۔ تے اساں وی ہن واپس آہستہ آہستہ جائی رہے آں۔ تے ملنے آں جناب ڈنر ٹائم۔ تکی کنو پچھے پبلک جمع ہوئی وی ہے، قیدی سارے نکلے ہوئے نے باہر، بیرکاں اپنیاں چوں سارے نکلے ہوئے نے، تے نال سیکیورٹی والے نے جڑے۔ تے انشاءاللہ، سی یو ٹومارو گائز۔ السلام علیکم ویورز، ڈے 5تھ، سیٹرڈے۔ 26th of June, breakfast time, came out for a little walk. تساں کی دسنے آں، تکو پچھے کتنا خوبصورت ہے جیڑا اے بوٹی جی ہے، چھوٹی جی ہے، تے پاکستان وچ تساں تکی ہوسن کتنے مکاناں پر اس طرح لگی ہوئی ہونی ہے۔ تے گرمیاں چ بڑا منظر ہونا وا اس نا، تکو۔ تے اے نائس لگنی ہے، پر یہ ہے کہ جلے لینی ہے، اولے مکاناں کی داغ شاغ بھی چھوڑی جانی ہے۔ تکو کتنا سوہنا ویو ہے جی۔ میں جی کچھ نہ کچھ تساں کی نویں نویں چیزاں کو ایکسپلور کراں نا، تساں آکھسو ایویں خالی جے اچھنے تے کھائی پی تے پھر تے ناشتے واشتے کری تے پھر لگے جانے تے دسنے کچھ نہیں۔ اے اج بڑا سوہنا موسم ہے جی، اج دل کرنا باہر بیاں دھپے پر بہن نہیں دینے، او تکو جنے او گھیریا ہوئے نے کہ او تکے اس کی آنے جنے کی بھی آ۔ بھائی جی چلو ٹائم پورا ہوئی گیا، تساں 5، 10 منٹ ہی، پھر لنچ ٹائم جڑا ہے کہ 20 ایک منٹ واک ہوسی۔ اساں تکو او سارے دوست نے، کیا نام ہے بھیا کا؟ طیب، طیب بھیا جناب، او تکو کوٹھی لگی ہوئی ہے، بندہ ایک جڑا کیمرے چوں باہر غائب ہوئی گیا۔ اے ہن طیب بھیا دوڑ لائی ہے، او لپڑی اندر۔ جھانسے دینا انہاں کی۔ جانی بجھی انہاں بھائی ہے، اے ایریا وے۔ تے اے وی جناب اساں آکھیا ہن طیب بھائی لپڑی آندا، اس آکھیا وی جدھر میں آکھیا سی تو ادھر کیاں نہیں پھرنا۔ تے اے اساں نال بڑا کوآپریٹ کری رہے جناب، اپنے سیکیورٹی گارڈ سارے ماشاءاللہ جڑا نا 95% مسلمان جناب، اللہ زندگیاں کرے انہاں نے، بڑا کوآپریٹ کری رہے جناب۔ سارے بندے جڑے نہیں غیر مسلم، جڑے انڈین بندے، او وی چنگے نے سارے، سارے نال۔ تے اے ہے کہ تھوڑا جہا کوآپریٹ کرنا پینا انہاں نال، اپنی جاب کری رہے۔ پر اے ہے کہ او لپڑی آندا سو جانا پار جانا۔ پوچھنے آں انہاں کول وی کہ تو یہ بھیا بہت تنگ کرتا ہے، تنگ کرتا ہے۔ سارا ہی گورے تنگ کرتے ہیں۔ ہاں۔ Day shift views, Friday, 26th, lunch time. ہاں، او تکو۔ تے یہ گڈی گھاہ کپنے دا ہی ہے جی۔ ہاں، ہن گڈی گھاہ کپی ہوسی۔ ادھے گھنٹے 20 منٹاں چ کپی تے ہو جانی ہے جناب، تکو۔ انتظار کرائی ہے۔ بلیڈ لگے بھی نہیں۔ ہاں، ہن چھکو چھک۔ ٹھیک ہے، ادھر اجازت کو نہیں اساں کی۔ تے ملنے ہیں جناب پھر ڈنر ٹائم انشاءاللہ۔ میں مارنی ہے کیمرہ۔ اے رستہ جانا جڑا ہے تے کہ اتھوں لبڑے نے، او تکی کنو، او راہ جانا میں اتھوں لبڑے نے۔ اج یاد رکھو ڈیٹ، یہ جلے میں پوسٹ کرساں وی لاگ اپر، یہ فوٹیج۔ شکیل صاحب بھی پاکستان نوں فون کیتا سی، پوچھنے سن تے میں انہاں کی سارے کی جڑے بندے پاکستان نوں آئی رہے ویڈیو تکسن، انہاں کی آکھساں ڈرائی فروٹ شروٹ اپنے تے کنیے نے کہ اتھے ہیوی کھانا شانا کونے دینے، لائٹ جا دینے نے۔ میں تو سروائیو کری کنا، میں تو آخنا چلو جیڑا تھوڑا جی ڈائٹ ہوئی جائے، ویٹ ودھی گیا وا تھوڑا جا، تے جیڑا تھوڑا جا کوئی کٹی جائے۔ پر جیڑے بگ ایٹر ہو تساں، چاکلیٹ تے کرسپ شرسپ کھانے والے بندے اپنے تے بائی نے اتھوں لیز شیز، ووکز کرسپ، سالٹ ونیگر فلیور، جیڑے بھی پاسوں بائی نے، سلونیاں شونیاں کارگڑ توں، دال، اور بھی جیڑا مال منتر بس او اپنا بائی نے جناب۔ چھکسو اتھا پھر تساں بئی تے ٹائم نہیں گزرنا۔ فٹ بال لگا ہوا ہے ڈنمارک نا تے ویلز نا میچ، تے ٹائم گزری جاسی اج جی گیم انہاں نے تکنے نا۔ السلام علیکم ویورز۔ اج ٹائم ملیا ہوا پراپر انٹروڈکشن کرانے نا تساں کی۔ تے ویلکم کرنا تساں کی اپنے چینل دیش ٹو پردیس وچ تکو۔ ورلڈ وائڈ سبسکرائبرز ہوئی رہے نے سارے جناب۔ صومالیہ نے بھائی سارے نال بیٹھے ہوئے نے جناب، اردو نہیں سمجھنے پر لکیلی اے پاکستان رہے۔ Pakistan, which area you lived, brother? Well, I used to live in Lahore. He used to live in Lahore. All of those cities. Islamabad. Mainly, I was living in Karachi. Mainly he lived in Karachi, but he's been to Lahore, he's been to Islamabad, everywhere you name the city, that guy's been. Okay. بھیا کا نام بتانا بھول گیا ہوں، محمد عبد النور، محمد عبد النور، صومالیہ کے بھائی صاحب۔ وہ یہ دیکھیں، یہ درخت ہے جو جناب، یہ درخت ہے، یہ چیڑ کا، جسے اپنی زبان میں ہم چیڑ بولتے ہیں، ٹھیک ہے۔ اردو میں ولاگ بنانے کا مقصد یہ ہے کہ ہمارے دو بھائی بھی ہمارے ساتھ، اور مدثر بھائی، عارف مدثر بھائی، یہ دونوں ہمارے سبسکرائبرز بھی ہیں بھیا، ویڈیوز بھی ہمارے دیکھتے ہیں، اور یہ بھیا بھی ہیں۔ ان دونوں بھائیوں نے بہت کوآپریٹ کیا ہمارے ساتھ۔ جب بھی آئیں، ہم واک پہ آتے ہیں تو ہمارے ساتھ بہت کوآپریٹ کرتے ہیں، اپنا پن محسوس ہوتا ہے ان سے باتیں کر کے۔ پردیس ہے، ان کے لیے بھی پردیس ہے، ہمارے لیے بھی پردیس ہے۔ یادداشتیں رہ جاتی ہیں، یہی گڈ میموریز رہ جاتی ہیں۔ دیکھیں، یہ کورنٹین میں ہیں ہم، اتنا کچھ تو نہیں ہے ادھر انٹرٹین کو، پر یہ بھائیوں کا ساتھ، پیار سے باتیں کر، بیٹھ تو نہیں سکتے اکٹھے، پر یہ جیسے سوشل ڈسٹینسنگ کے دوران ہی ہم دیکھیں وہ کدھر کھڑے ہیں، ہم کدھر کھڑے ہیں، یہ بھائی صاحب نور بھی، تو یہی باتیں اور یادیں رہ جائیں گی۔ تو یہ بھائی بھی ہمارے، یہ بھائی لوگ ہمارے وی لاگز دیکھیں گے فیوچر میں۔ نور بھیا بھی مل گیا ہے، نور بھیا نے بھی سبسکرائب کیا ہے۔ اور دیکھیں کیسے یہ ہماری فیملی گرو ہو رہی ہے، ڈے بائی ڈے ہو رہی ہے۔ اگر زندگی رہی تو ملتے ہیں، لنچ ٹائم کے بعد ملتے ہیں تھوڑی دیر کے لیے، ٹھیک ہے؟ پھر ڈنر ٹائم، ٹھیک ہے؟ اور میں ڈیٹ بتانا بھول گیا ہوں، آج بھیا 27th ہے نا؟ 27th of June, the day is Sunday, and the time is right now around about 10 o'clock in the morning, okay? تساں کی ویو کرانے جی اپنے رومے نی، ہوٹلے نی۔ اب تک انٹر ہون گیا رومے چ، بندے بیٹھے۔ ٹھیک ہے بھیا، اللہ حافظ۔ انٹر ہون گیا جی رومے وچ، تساں کی دسنے آں۔ اے تکو جی، اے پارٹ ہے ساڑے رومے نا۔ اے تکو انٹر ہونے آں جیسا، اے اندر آئرن بورڈ شورڈ پے ہوئے استری نے، اے تساں کی شو کرنے آں۔ اے مصلیٰ جا بنایا ہوا نماز پڑھنے تے، مصلیٰ کوئی سی۔ اے تساں کی شو کری نے جناب، اے تکو تساں اندر سامان پیا ہوا، آئرن بورڈ پیا ہوا، استری پئی ہوئی ہے۔ ٹھیک ہے۔ باتھ روم وچ تساں کی شو کری نے۔ اے تکی کنو جناب، اے ہوٹل نا ناں تکی کنو۔ کچھ بندے آکھسن کاپتھون، جیڑا میں آخنا شاید ایکسنٹ نی وجہ تے نہ سمجھ لگا ہے۔ اے تکی کنو جناب، ٹھیک ہے، سٹینڈرڈ ہوٹل ہے، ناٹ ٹو بیڈ جناب، کلین ہے، سارا کچھ ہے، ٹھیک ہے۔ اے باتھ تکی کنو۔ اے وزٹ کرائی ہے تساں کی اج میں ہے جی۔ اے روم ہے جناب ساڑی، جتھے سٹے کری رہے اساں۔ اے فیصل صاحب بیٹھے ہوئے۔ اے جناب ساڑا سٹاک جیڑا جوساں نا بچیا ہوا، اساں کونا پینے۔ اے میں تے ساری دیہاڑی اتھے کیٹلے کول ہی بیٹھا رہنا، چاہ پینا رہنا۔ ٹھیک ہے جی۔ اے صوفہ بھی لگا ہوا ہے، ایک اے بہنے تے جناب، تے اے بیڈ روم ہے جناب، تکی کنو تساں۔ تے ومبلڈن لگا ہوا ہے، فٹ بال لگا ہوا ہے، ٹائم گزری جانا، ہن بی بی سی نیوزاں بجھی رہے ہیں۔ باہر تساں کی ویو کرائی رہے ہیں۔ اے تکو۔ او بوٹا اے چیڑا جیڑا دسنا ہے جناب، ہے جیڑا اتھے کھلتے وی ساں اساں۔ اگلی ران جیڑا تساں کی میں، او صومالی بندہ سی نال، عبد النور۔ اے تساں کی جناب پورا ویو کرایا ہوا ہے۔ ٹھیک ہے، اے تکو تساں، اے ونڈا تکی کنو تساں، زیادہ نہیں کھلنا۔ اے تکو اے لاک لگی ہوئی ہے، تکو اے لگی ہوئی ہے لاک، اس وجہ تو لگی ہوئی ہے جے کوئی بندے کھولی تے چھال شال نہ ماری جان بنوں، ٹھیک ہے، کوئی سوسائیڈ نہ کری جان، خودکشی نہ کری جان۔ اتنا انہاں، اتنا سٹرکٹ رکھیا ہوا ہے جناب کم۔ تے پوری وزٹ کرائی ہے تساں کی رومے نی جناب۔ ہن جناب، اے یادداشتاں ہی رہسن، اساں جتھا اتنا ٹائم گزاریا اس ہوٹلے وچ۔ Day 6th, date 27th, day Sunday, dinner time. تکو جی، اج میں آنا، اج پارٹی ہوئی گئی ہے، پارٹی۔ جلے وے او تساں قید ہوئے وے ہو تے یا صحرا وچ جس طرح پانی لبھی جائے، او حساب ہے سارا۔ جدوں نے آئے ہاں، اج جناب کوئی فش دے رہی ہے، نہ تکو۔ تے اے فش تے چپس نے، اے دے، اے نال جناب ہے جڑے باقی لوازمات دتے نے جڑے۔ اے جدوں نے آئے ہوئے اساں چھ ست دیہاڑے ہوئی گئے۔ I'm a big fan of fish. تے اے ایک چھیواں دیہاڑا وا، اج تے پہلی واری لبھی ہے، نہیں تے سوپ تے کرپ جا، لنچ تے ڈنر میں کتنی واری مینشن کری رہیا۔ کوئی نہیں جناب، گزارا ہی ہے۔ پر اج شکر الحمدللہ فش لبھی ہے جناب، تے میں کہیا بھیا، ویورز نال شیئر کریے نا کہ جس طرح اساں کدرے گھر ٹیک آؤٹ کرنے آں، کدرے کہ ہفتے چ، دو ہفتیاں چ کدرے پیزا شیزا تے چکن ٹکا، ڈانر کباب یا منگوانے آں۔ ساڑے بھی اج ٹیک آؤٹ ہی سمجھی کنو کہ اساں نی پارٹی ہوئی گئی ہے۔ السلام علیکم ویورز، میں رضوان سلطان ویلکم کرنا تساں اپنے چینل دیس ٹو پردیس وچ۔ گیٹ وک نے مقام اپروں، کاپ تھون ہوٹل وچوں، کورنٹین ڈے 7تھ۔ ہن تاں گنتی بھی بھلنی جانی ہے مٹھی مٹھی۔ Day 7، day Monday, first day of the week. لوکاں تے بڑا پریشر ہوسی منڈے نا، پتہ نہیں اتھا بڑا پریشر ہونا پیا۔ پر اساں تاں سارے ستے، برابر ہن، منڈے کے تے سنڈے کے سارے اک ہن، ڈکے وچ ہاں۔ السلام علیکم ویورز، ڈے 7، لنچ ٹائم۔ اے تکی کنو جناب، اے پورشن سیلڈ نا، اے پورشن سیلڈ، اے سینڈوچ، اے جناب اک پیر، اے جوس، اے جناب، that's all you get till 7 o'clock. 12، 12:30 ہوئے دیہاڑی نے، تے شامی 7 تک اسے پر سروائیو کرنا تساں۔ ڈنر ٹائم وچ۔ اللہ حافظ۔